السلام عليكم. غادي نحاول نشرح لكم اون ديتاي هذا الكور هذا اللي هو كي لا بليبار ديال لي زيتيديون ديال الكوليج كيجيهم صعيب شي شويه. علاش كيجيهم صعيب؟ باسكو كاين واحد البروبليم ان هذا لو كور عنده علاقه بدي كور اللي قريتوهم في البريمير، سورتو في سيزيام اني بريمير وعندكم و بروميير اني كوليج. دونك انا غنحاول بريفمون ندوز واحد الدوزه على داكشي اللي قريتو بعدا، سورتو على لي تريونغل خصكم تكونوا كتعرفوه بارفيتمون. عاد ندوزو لي زونغل باراليليزم، داكور. Donc on va commencer par une notion اللي هي très importante على le triangle. غادي نرسم غير بيدي، مي j'aimerais bien داك لي فيغور اللي غادي نصوب يكونوا واضحين. غناخدو هاد لو تريونغل هذا ABC. La somme ديال لي زونغل d'un triangle خصكم تكونوا عارفينها égale à 180 degrés. Ce qui fait les exercices, il a comme هذا est égal 50 ou هذا est égal 50. Le reste شنو هو c'est 80. Donc la somme des trois angles est égale à 180. هذه la notion الأولى اللي خصكم تعقلوا عليها. Notion الثانية عندنا trois types ديال les triangles. كاين triangle rectangle ABC rectangle, c'est-à-dire que l'angle BAC est égal à 90 degrés. Qu'est un triangle isocèle. C'est un triangle rectangle. Triangle rectangle, l'un de ces trois angles doivent être obligatoirement 90 degrés. Deuxième cas, ABC, les rois isocèles. Qu'est-ce que ça veut dire un triangle isocèle? C'est-à-dire que deux de ses côtés doivent être obligatoirement égaux. C'est-à-dire, il est est égal 6 cm, c'est-à-dire 6 cm. Peu importe la droite BC. Donc, deux de ces côtés doivent être obligatoirement égales à 6 cm pour les deux. C'est-à-dire AB est égal à C. Troisième cas, اللي هو un triangle équilatéral. Qu'est-ce que ça veut dire équilatéral? C'est-à-dire ABC, les côtés ديالو بثلاثة بهم sont égaux. C'est-à-dire il est qu'un AC est égal 4 cm, حتى AB est égal BC est égal 4 cm. D'accord? Donc هادو خصكم تعرفوهم وتحفظوهم وتعقلوا عليهم par cœur. واحد لا نوسيون مهمه حتى هي كتحتاج في لي زيكزارسيس اللي هي فاش كيكون عندي في ليكزارسيس كيقول لي باغ اكزومبل بروف سوا ا بي سي ان تريونغل، كيجي تيقول لي ا اش et la bisectrice de BAC. BAC, donc on parle de l'angle هادي BAC. Qu'est-ce que ça veut dire bisectrice? AH est bisectrice ديال BAC. C'est-à-dire que AH coupe l'angle BAC, coupe l'angle BAC en deux angles égaux. فينا هما هاد لي دو زونغل ايغو هما بي ا اش هي هادي و اش ا سي اللي هي هادي. دونك في الاول كان عندي بي ا سي فيه 3 زونغل هما هادو، من بعد ما غيعطيني البروف بان ا اش اي لا بيسيكتريس. فاش تسمعوا بيسيكتريس c'est-à-dire que la droite AH coupe l'angle BAC en deux angles égaux اللي هما BAH و
ou HAC. C'est clair? Donc, كاينه حاجه واحده اخرى خصكم تعقلوا عليها. فاش كيكون عندي عاوتاني واحد لو تريانغل اللي هو ABC par exemple ABC كيقول لي البروف AH et la hauteur AH et la hauteur ديال ABC. C'est-à-dire que AH كدير لينا هنايا واحد لونغل دروا من هاد الجهه ومن هاد الجهه سكيفي هنايا كتولي عندي 90 دوغري وهنايا كتولي عندي 90 دوغري. دونك كيوليو عندي دو تريانغل ريكتانغل اللي هما AHB en H et AHC en H. علاش درنا رابيل قبل ما نبداو الكور ديال اونغل اي باراليليزم؟ باسكو في لي زيكزارسيس ضروري كتلقاو هادشي هذا اوبليغاتوار. دونك الا ما كنتوش عارفين هادشي هذا امبوسيبل انكم تجيبوا لي زيكزارسيس صحاح ديال لونغل اي باراليليزم. دونك هادي سي لا بارتي 1 ديال هاد لو كور هذا. غادي ندير لكم اون اوتر بارتي اللي غنديرو فيها لا سويت ديال هاد الكور هذا. هادي سولمون ان انتروداكسيون على البريروكي ديال les cours اللي قريتو بريسيدون اللي هما كيتحتاجوا في هاد لو كور ديال اونغل اي باراليزم. كنتمنى لكم très bon courage et bonne chance et à la prochaine vidéo.